حمدنا د الله غني سبحان وایا وایا ناتنا د حضرت نبی سلطان وایا وایا ناتنا د حضرت نبی سلطان وایا وایا حمدنا د الله غني سبحان وایا وایا ناتنا د حضرت نبی سلطان وایا وایا ناتنا د حضرت نبی سلطان وایا وایا سحری وظیفہ کا خامی وظیفہ کا سحری وظیفہ کڑا ہم یہ وظیفہ کڑا سحری وظیفہ کڑا خامی وظیفہ کا نموناد پاک رب غنی منان وایا وایا ناتنا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا ناتنا دا حضرت نبی سلطان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا مشکل پہ آسانی کی کامیابی دا دو جہان دا اے مشکل پہ آسانی کی کامیابی دا دو جہان دا مشکل پہ آسانی کی کامیابی دا دو جہان دا درود سلام پر ډیر خلی جانان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا ناتنا دا حضرت نبی سلطان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا کتا زړه ته نزدیک تا به هم ځان ته نزدیکی کتا زړه ته نزدیک تا به هم ځان ته نزدیک او کتا زړه ته نزدیک تا به هم ځان ته نزدیک و په مینا آیاتنا د قرآن وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا ناتنا دا حضرت نبی سلطان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا خاتم د نبوت دے یو سردار الانبیاء دے وخاتم د نبوت دے یو سردار الانبیاء دے خاتم د نبوت دے یو سردار الانبیاء دے اوصاف د محمد آخر زمان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا ناتنا دا حضرت نبی سلطان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا زخمی زړه مرهم دے دا اللہ رسول صفت دے و زخمی زړه مرهم دے دا اللہ رسول صفت دے زخمی زړه مرهم دے دا اللہ رسول صفت دے شعرنا دا شاعر یا مدرحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا ناتنا دا حضرت نبی سلطان وایا وایا حمدنا دا اللہ غنی سبحان وایا وایا
حمدنا دا الله غني سبحان وایا وایا نعتنا دا حضرت نبی سلطان وایا وایا حمدنا دا الله غني سبحان وایا وایا حمدنا دا الله غني سبحان وایا وایا ماشاءاللہ نعمت درمان سے